तलाश कर, मिल जाए तुझको दरिया तो समंदर तलाश कर। सजदों से तेरे क्या हुआ, सदियां गुजर गई, दुनिया तेरी बदलते वो सजदा तलाश कर। ईमान तेरा लुट गया रहजन के हाथों से, ईमान तेरा बचा ले वो रहबर तलाश कर। ژور زمینس ادران یمن ژورن چیزن یمن پھل چھ کھوان یمن ژورن چیزن یمن پھل چھ کنان لین گین چھ کران کار بار تو چھ کران مگر عقل چھ نہ کام حیوان کے دماغ اس نہ زہ کام سبن یورپ کائناتن ویس کال رب کل الملائکتی انی جائلن فلارد خلیفہ دو پروردگار ان یمن فرشتن میانو فرشتو میاچ پن نویم کرن تخلیق زمینس پہ پن خلیف کات ون فرشتن ون خلیف چھم بناون نویم چھم بناون یلی کونی ملکس وزیر اعظم آسان تہ بس آسان نویم یلی وزیر اعظم نیری پتہ کس چلاوان کام نویم یا ناچ نایب کرن تخلیق یہ وہ شیر شاد بس پروردگارا کس انسان کرن تخلیق یسا زمین پہ خون ریزی کرے یسا قتل غارت کرے پروردگار اند بخنا بچوس نے تمس انسان سے کات کران اس خون ریزی کرے یس قتل غارت کرے یس لوٹ خزور کرے یس حرام کھائے یس یتیم سن حق کھی غریب سن مال کھی مے کر دتی تھس انسان سز کات رب فرمان مے کر آدم سز کات پنس نیب سز کات یس رب کات ون سو بند بوز یس رب کات ون سو بند کر عمل یمس ربس یمس یل رب کات ون پنس بندس سو کر خلاف ورزی سو کیا کر سو کر عمل خون ریزی کرن سو دے خون سو کرے ریاضت سو کرے محنت سو دی لوکن امن پیغام بھائی بند پیغام پزرو پیغام پزرو حقیقت پیغام شیٹھ وری رائے سجی وری رائے تروہ وری رائے اشن وری وزرو گئی پتا اشن ونی وسلو گئی پتا اشن پران آیت یوان سمجھ ونی اش دبا ہو حدیث پروا کن یہ حدیث اوٹ پروا کن وہ پرو درود تھج پروا کن لج پرو یہ سوال گشی نہیں پگا تھا سوال گشی چکر تھا میر بندگی اے انسان سوچ دماغ سے کم اکلی حکم سکاشو شیٹھ وری ستت وری مکلے مگر اشن ونی مکلنی ات اشن مکلنی گو اللہ تعالیٰ ہن چھو تہ آڈرن دسمس آڈرن چھن دسمس ژورن چیزن ہز اتھ زمینس منز چھ زمیندارا بیول تراوان ات چھ پوش نیران میو نیران پھل نیران مگر پنس وجودس تروت نہ بیول زا ات کھاچی جسمس ووت نہ بیل دان زا اگر پنس ات جسمس سے بیل دان آسی ترومت سیاسی پھل درامت سیاسی پوش درامت سیاسی منل ظلمات علم نور حاصل گمت سیاسی گھنٹ من گاش حاصل گمت چکر حق دیداری مصطفیٰ چکر حق دیداری مولا چکر حق دیداری اولیاء تیرے دل ہے نا آشنا تجھے کیا ملے نماز سے چشنی دلی کا واقعی چشنی چتنا شروع ہوئی دلی سے ہو گا سان حدیث پڑھان پران چھ پڑھان مگر دلس چھ نس واتان کے دلس من چھ نے بیل دان تراوان کے اب گویو یتی بون اولیاء کاملینو
یتی بود بزرگانی دینو یتی بود صوفیای کرامو اسکر دیدار محمد رسول الله یتی بود شیریشیو یت کشیری مز یتی بود شیریشیو تو صوفیو دبک اسکر دیدار مصطفی صلی الله علیه وسلم کیا بولو ونکس تی ہیکی کرتھ دیدار یہ کلمہ طیبہ پھل کلمہ طیبہ چھ کل انک مول چھ تخت سرائے سان ام چھ لنگ چھ نیرا آسمان چھ رب دبا یہ چھ میانی فضل سے پھل دیوان یہ مثال ونگا این موجو تاکت ہوئی بزرگو فرمو پھل کیا گو پھل گو دیدار محمدو اگر خدا چھ کری وعدہ چکری خدا وعد بار بار کرو تو وعد پروردگار عالمین قرآن مجید اسمت بکر تو یہ رحمت عطا بکر تو یہ رحمت عطا بکر تو یہ رحمت عطا یہ رحمت کیا چھ یہ رحمت چھ محمد رسول اللہ مما ارسلنا کا الا رحمت للعالمین یل وعد کری چھ قرآن مجید اسمت بکر چھ پھل عطا یہ پھل کیا چھ دیدار خدا دیدار رسول صلی اللہ یل خدا کری وعد قرآن شریف اسمت بکرے انسان رحمت عطا یہ رحمت کیا چھو بشو وما ارسلنا کا شہیدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ سراجا منیرا اے تاج نبی علیہ الصلوۃ والسلام جہ سوز کس امتس کن اردان ساس عالم کن چمک ون آختا کیا سوز چمکو ون آختاب محمد کیا کر یہ وعد کر پروردگار کیا کر یہ وعد کر پروردگار بکرو تو دگنے دگنے رحمت عطا بکرو تو دیدار عطا بکرو تو پھل عطا تیل کیا کر وعد پروردگار پروردگار چھ یہ وعد کران بکرو دیدار محمد رسول اللہ فرمو سرکارو یہ میانن چشمان مبارکن ہند دیدار کور یمین دیدار کور تمس پچ ناری جہنمک نار حرام سرکارو پر مو پرفٹا شکل ہے کہ اکی انسان بنائیت مینی اس شکل ہے کہ شیطان پرفٹا شکل ہے کہ شیطان بنائیت مگر مین شکل ہے کہ بنائیت کیا جی چ نور نور یم مین نور اللہ نور پس نور آمد محمد رسول اللہ اگر ساسن عالمان مز جکی ایسا موجز چھو سوچ محمد رسول اللہ اردان ساسن عالمان مز اگر سلطنت چھے سوچ محمد رسول اللہ کیا چھ اردان ساسن عالمان مز اگر کا دولت چھے سوچ محمد رسول اللہ دوائش محبت کرن حضور سوئی مال خطی جان خطی دولت خطی پفی خطی ماسی خطی جہد خطی محبت کرن ساری خود کمسی یمس یوس انی رحمت نش کور گئی چھن لڑکو گو چھن کیسا کا شو اگر رہبری ہم نخت وانا نا رہبری چھ انی موجو مجبوری کرے اس کا رہوات نور سید محبت اس کا رہوات حالانکہ یس بکا چھس وانان اسلئے دگنائی دگنائی رحمت اللہ تعالیٰ چھو کران عطا دگنائی دگنائی کرو بر رحمت عطا میانو ٹاٹھو یہ چھو سخت نخدہ آئی جیسا امتی سمجھن تو تا تان یہ تا تان یہ صحبی درسن صحبت اسمت بے ناممکن سمجھن علماء سوان ناممکن چھو سمجھن دیداری بس باکت کن کرو یوتان صاحب دل اس بیعت کرے چنا ممکن چنا ممکن سمجھو پروردگارن تھو نو تو رحمت عطا کرنو رحمت عطا دای کرنو رحمت عطا پر مو سرکارو یم بوش است مش نبی یم بوش است مش خدا یم ولی بوش است مش نبی یم ولی بوش تمش نبی امتی ہو گوش تھیو دیکھیا نوس اس بادشاہ دیکھیا نوس اس ظلم بادشاہ کہ تھی بادل مگر شریعت پٹھ ونو دیکھیا نوس بادشاہ این کر ظلم مسلمان پٹھ ایمان والے پٹھ
اصحاب کافن از اک جماعت سج دکیان اوسس نش دکیان اوسنس فوجس نش یمائی گئی سلان سلان پت پترا خون اکس جائی ورکی مگئی گوٹری مز یمسائی گوٹری گارس خون را پت پت خون را پت پت کامن پت پت راو اصحاب ہت بٹن ورین رود یم اصحاب کرا ات بٹن مز خون رودتی کات پر رود گلس پر پروردگارن کور ذکر امس مول سن کم سیت کر اصحاب کافن یمن مومنن سیت کر ذکر کیا جی درا صاحب تیرا پت پت ادرا مومنن پت ادرا اس ہکو نی کس کن تذکر کرت کی یت کن پروردگارن سورہ کہفس من شو امس پون سن تذکر کر اج گس ہت پت اج گس سخت پروردگارن کر پن قدرت امس ہون زتن زبان انکل کاٹ اج گس ہت ہون سن کاٹ کریں پروردگار دبان مے کر ہون سن ذکر اصحاب کہفن سے کنانے اس نوحس نیچو اس کنان سن ذکر کیا اس کرن نوحس سے یو گوبانیو بوسکو یہ بنیو نافرمان نوح علیہ السلام از گوڑا خدای وقت زمین اسوٹ بان خدای انسل پیغمبر آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ تن پتائی ولی اللہ یم ولی اللہ لیکن صحبت ان میں بھی تم موکر منن ظلماتی لن نور حسن تم موکر منن ظلماتی اگر وہ نور وقت بنیو اخنا اے انسانا اے امتیا اگر وہ نور وال بنے اخنا تیل بیا نور والے نہیں جس صحبت اسمس تو چھو تالی تمہیں میگنی تک بوش کری کشش تمہیں میگنی تک بوش کری کشش تھاپ کری اس میگنی تک ہاوان تھو زمین اس اگر زمین اسمس کیوں لائے سجیوان تیل بیا سوئی تیلی بیا ایم سی نور وولیس نشتر بزی گاش ادی بنک ادی بنک پختو ادی بنو گاش دار مانا کرک نس منم ظلماتی اللہ نور حاصل روحانی تستی کرک انکار علم بات تستی کرک انکار حیاتی کرک انکار ولی انتی کرک انکار امت جزن کرک انکار آخر کود گا سکت باطنی نظام چلاوان پروردگار سن نبی قیامت کو صبحستان چس چلاوان کوئی تس کالس قیامت کس این ملشتوی کار سوچن تابلی کا ملشتوی کار سوچن سورہ زمر اسمز فرمو اللہ تعالیٰ فرمو کا تم لوگ اسلام خطر کھڑا گئی تیز سین کرو اس کشاد صحابوں پر عرض کیا جتا اس کے انکار کشاد فرمک تیز دلن ترائی نورش تو انتن دلن ترائی تیمن دلن تیمن لکن وال تیمن لکن تیمن تیم لوگ گئی تبا تیم دل گئی تبا کام دل یم سانگ دل بانگی سانگ دل اشنا کس منا یاگو بود سانگ دل شنا منا خدا آئی تیمنا نیم دل سانگ دل کیا از یم گئی ذکر خدا آئی دیشی غافل یمود گمراہ یمود تہ صبح کاک بول کے للہ کے جوان ون تو سوچو اللہ تعالیٰ کتا زینت کرتے میں عطا اس پہ کتا مہربانی کر اگر نہ وی تھی ات مقامس تھی واتو تو کورو تہ نور والے سیت محبت اگر نہ وی ات مقامس تھی واتو اخ کورو تہ نور والے سیت محبت بی کیا کرو بی گو تھی پانچن نمازن پہ کھڑا بی گو تھی تصویر پہ کھڑا بی گو تھی اجتماع کرنے خاطر کھڑا بی گو تھی دعوت دن خاطر کھڑا بی گو تھی بیت المال دن خاطر کھڑا بی گو تھی صدقہ زکات کرنے خاطر کھڑا بی بچو تھی سود تو حرام یہ کام اس کے زمانس مز یہ کام یہ کام اس یہ دولت کام اس دولت چانس دلس مز وچ یہ کام میں آنے کیا
Gönül belasımız basa ol rahbarın la ilahe illallah. Muhammed-i Resulullah'sın. Yi şey hakkam. Yi zavda şey hakkam. Parvandigar parvaman sulay nur asmaz ya Resulullah'sın. Yenden dilan maşu marz. Kya şu? Yige yimay samigin. Siyah dil. Yenden dilan anar şu marz. Yenden dilan anar şu şak. Yiyim ki de ben şayet koraş zulüm kodayın doğrusu olan belki korukunu zulüm kodayın doğrusu olan ki belki çim zulüm panis panis bana yungoyt ne panis dilasın. Yiyim o volna dilasman danı ki men kom soy or soyunuz rahbarsın aşın fitini fasad ki nabi ay zemin asver. Demo kartuş amnış alamazsın. Sufi ay demo tuş amnış alamazsın. Rişi ay demo tuş amnış alamazsın. Bir zati kıl. Yetimen, griber, miskinen, muhtacen, tok at bir. Goyim sangi dil. Yetimsin mal çoğu, Ebu Cehlen. Griben de miskinen, muhtacen kur zulüm, namrudan, küronan da karunan. Korun ne? Gosan gidin. Ya Resulallah sallallahu sorayı kovuç akıtı pıtırıyım ayet. Ya Resulallah sazıma yeniden gelen anlar çok varız. Kız zemin asma arı kul. Yetken zemin asma soyç. Yetken zemin asma bandış. Yetken zemin asma teşman kurç. Yumşu yeniden gelen anlar çok varız. Ad dilkes bağas mançu marız. Ad dilkes bağas. Ad dilkes tukras mançu marız. Yusiman mazid marız şu bada. Kya şu? Yuhud khaj mugo kufras pet. Allah Ta'ala bachin. Kaç pet go? Yemay şi jamim. Allah Ta'ala kaydın raham. Allah Ta'ala kaydın raham. Yen khaj mu kaç pet go? Yaman dilan sang dil gay, yam dil kırın gay, yam dil siyah gay, yam dil tang gay, yaman bohar yed bird gola vatn, parvardigar farvaman, aytaş nabi alay salatu wa salam, yaman gay gunah karin sahal, yaman go nafsas bat bat pakun sahal, yaman gay rüşvet khun sahal, yaman gay sud khun sahal, İman gayi badkari karin sal. Kya gayi? İman gayi yim çiz gayi iman asan. Yani vannuk maksat şu parvardigar sun. İman gayi gunah karin sal. Kya gayi? İman gayi gunah karin sal. İman gayi gunah karin asan. Vanchi farmavan kaman yun. İman Allah Ta'ala nuras pet kor dil faiz. Aytaş nebiye, yemok kare janti kami, yemen gaye janti kami karne sahal, yemen gaye neki karin sahal, yemen gaye roz uthavne sahal, yemen gaye namaz parin sahal, yemen gaye davat din sahal, yemen gaye zikir karin sahal.